مرچی من تربت ءَ چہ 120 کلومیٹر دور من سورو بوائز ہائی اسکول ءَ ساڑی آں۔ کرونا وائرس ءُ گرماگی چھٹیاں چہ پد مرچی اولی روچ ایں کہ اسکول پچ بوتگاں۔ ما اسکول ءِ انچارج ءَ جست کنیں کہ اسکول ءَ درائیں آسراتی پورے آں، بزاں ٹیچر، وانگ ءِ واستہ کتاب، ڈیسک ءُ لیب ءُ گوازی ءِ آسراتی است یا نی؟ اے حوالہ ءَ دلگوش۔ سر، مرچی اولی روچیں اسکول پچ بیتاں ہمشیں۔ ءُ باقی مئے اسٹاف ہرچی کہ لوکل آں، اسٹاف ٹوٹل اتکگاں۔ مارا اسٹاف و نی، اسٹاف نی، ہرچی ہستاں، اے اتکگاں۔ باقی لیب ءُ گوازی سامان مئے کلسٹر زر بیتگاں، مئے ہیڈ ماسٹر صاحباں زرتگاں۔ باقی دگہ سرکار ءِ نیمگا دگہ مارا ہچ چوشیں پنڈے نہ رستگ دگہ، یعنی ما بزیریں۔ باقی ٹیبل ءُ ڈیسک ہم مئے کرا ہست انت۔ باقی مئے مستریں کمی مئے ٹیچر کمی۔ ٹیچر مارا و نیست، یعنی نہ ہونے کی برابر ہے۔ مئے ٹیچر انی رجسٹر ایریں بچارے ٹوٹل بمائے ٹیچنگ اسٹاف ءَ آدگراں درستاں 12 آں۔ یک ہائی اسکولے بہ بی، اسٹاف ٹوٹل بہ بی 12، اور اسکول ءِ تعداد طلبیانی 685 انت۔ ایشی گرودار کنگ سک گران انت۔ ما گوں وزیراں درستاں گوتگاں ریکویسٹ کنیں کہ مئے اسکول ءِ خیالداری ءَ بکناں۔ ایس ایس ٹی ٹیچر و شش، چار جرنل آں، دو سائنس آں۔ سائنس و کم از کم تقریباً منی ہیالا 15 سال ءَ برز be S S T مارا نیست۔ ایس ایس ٹی سائنس اسکر جرنل بیتا، واجہ رشید صاحب بیتا، واجہ عبداللہ صاحب بیتا، آ ریٹائر بیتا، مارا جرنل ہم نیست ایس ایس ٹی۔ یعنی یک اسکول یا ایس ایس ٹی ٹیچر 15 سال مہ بی، گڑا گونڈو چی سکاں، چی واننت، ءُ چی حاصل کننت؟ مئے ایجوکیشن آفیسر عبدالغفور صاحب واجہ ہمدا اتکا، آئی ءَ ہم گوشتا، آ اسکول بارہ مئیگا معلوم ہے، مئے ملکی مردمے، دشت ءُ مند یک اں۔ ما گوشتا واجہ مئے اسٹاف کمی ایں، مارا اے وڑا نیست ایں۔ گوشی کہ ما شمارا ٹیچر دات نہ کنیں، آئی جواب و ڈائریکٹ ہمے بیتا، ما شمارا ٹیچر دات نہ کنیں، یکے رو ٹیسٹا این ٹی ایس باں یا کہ کمیشن بی پاس کاں کئیت ایں۔ آ باقی کہ ہر جاگہ ہستاں ما آہاں را دات نہ کنیں، مئے دستا نیایاں۔ من نزاناں یا وزیر مارا ہستاں، میڈم زبیدہ ایں، لالا رشید ایں، واجہ اکبر آسکانی ایں، مئے ملک ءَ گوں تعلق داری، پیسرا مئے وزیر بیتا، ہنی تمپ ایں، واجہ عبدالرؤف ایں، اودا وزیر اعلیٰ کوآرڈینیٹر ایں۔ اے بایدیں اگر بلوٹاں را دات کناں، بلے یعنی ایشانی زنا خواہش گون نہ ایں کہ دما دگہ ٹیچر را بدییں، بلوٹاں را دات کناں۔ وزیر یے تی وزیر یے تو بلائیں وزیر ہے شما، چار وزیر مارا ہستیں، وزیر ٹیچر کہ را دات نہ کن، چی کت کن؟ اے بابت ءَ ڈی او ای کیچ صابر دانش بلوچ ءَ گوشت۔ بالکل، اے لہتیں فیکٹس ہستاں کہ آیاں ما ادا گوشگ لوٹاں۔ مئے ٹیچر ریکروٹمنٹ پالیسیز و ٹیچرانی ریٹائرمنٹ ءِ حوالہ ءَ چہ۔ مئے ریکروٹمنٹ پالیسی ءِ مطابق ءَ کہ مئے ہرچی کہ ما ٹیچر بھرتی کناں، آ یو سی وائز آں۔ اول سرا یو سی ہرچی پوسٹ ہستاں، ما ہمیشاں زوراں، آیاں بھرتی کناں۔ آ اودا کسے اگاں کوالیفائی نہ کو، گڑا ما تحصیل لیول ءَ زورن ایں، پدا ما ڈسٹرکٹ لیول ءَ زورن ایں۔ مئے چونکہ مند ایں، تمپ ایں، بلیدہ ایں، دشت ایں، ایشانی ریموٹ ایریا ہرچی کہ ہستاں، آ ٹک ءَ یو سی وائز مئے ہرچی کہ کینڈیڈیٹس ہستاں، آ کوالیفائی کت نہ کناں ٹیسٹاں۔ خاص کر ما بچاراں انویں کہ سی ٹی ایس پی ءَ مئے بوتگ اتاں، مند ءَ سک کم مردمانی پوسٹ آلموسٹ خالی بوتاں۔ ہرچی کہ یعنی پوسٹ فل بوتگاں، آ ادا سٹی ءِ مردماں فل کتگاں، مطلب اربن ایریانی الگ مردماں کتگاں۔ تو اے رنگا مردم کہ اے کوالیفائی کت نہ کناں، ریکروٹمنٹ پالیسی ءِ وجہ چہ ہمے کہ علاقہ ءِ مردم ہستاں، دوریں درازیں مردم کم کم اپروچ کناں وتارا کاراں دوبارہ سٹیانی توکا۔ اے یک فیکٹے و یک فیکٹ ایش انت کہ مائیگریشن سک باز بوتگ، دور درازیں علاقہاں سٹی ءَ اتکگاں، آ بھی کوشش کناں وتارا کاراں ہمے پوسٹانی سرا۔ بلے ایز پار مند اسکول، ہائی اسکول ءِ ایس ایس ٹی ٹیچرانی حوالے ءَ چہ ما گوشاں، ایس ایس ٹی ٹیچر مئے کرا سک شارٹیج استیں، پرچا کہ اشانی بھرتی تھرو پبلک سروس کمیشن بیتیں۔ ادا ما ڈسٹرکٹ لیول ءَ اشانا ما بھرتی کت نہ کناں۔ و کمیشن ءِ کوالیفیکیشن ٹف ایں، آودا مردم سک کم کوالیفائی کناں۔ اور ہمے مردم کہ کوالیفائی کناں آلموسٹ سٹی علاقہ آنی آں۔ تو سٹی ءِ مردمانی واسطہ او سٹی ءِ اسکول ہوں پوسٹ اویلیبل ایں، تو آ ڈن ءَ شت نہ کناں۔ ما کسے اگہ پوسٹ کناں تو آ کم کم ءَ ضرور پدا وتارا مردم گرنت و کاراں دوبارہ سٹی آنی توکا پوسٹ کناں، پرچا کہ آ سیٹلڈ ہمدا و آیانی حق بھی استیں کہ ہمدا بہ باں۔ نوں اے وجہ چہ یکے ریکروٹمنٹ مئے سک کم ایں، ریٹائرمنٹ سک زیادہ ایں۔ ہر ماہ ما ڈسٹرکٹ ایجوکیشن اتھارٹی ءِ توکا 30 ءَ چہ 22 مردم ریٹائرڈ کنگا ایں۔ اور اے ریٹائرمنٹانی توکا چوشیں سک کمو مئے ٹیچر استیں کہ آ سپر اینویشن ءَ رو سر بیتیں اور گیشتر مردم پری میچور ریٹائرمنٹ زورگا آیاں۔ مطلب 25 سال ءَ چہ پد انوں آیاں ہما بینیفٹس جو استاں ریٹائرمنٹ ءِ رساں، گیشتر ملازم آ 25 سال ءَ کہ سر بوگا آیاں ریٹائرمنٹ زورگا آیاں۔ مطلب جسٹ امیجن ہر ماہ ما 22 سے 30 مردم ریٹائرڈ کنگا آیاں اور ما داشتے نہ کناں، یعنی یکے کہ وت ولنگ ایں کہ ما ریٹائرمنٹ زوراں، ما اے داشت نہ کناں۔ ما از حد مردماں موٹیویٹ کنیں کہ شما ریٹائرمنٹ مزورے، مزید کار بکنے، بلے گیشتر مردم گوشن کہ نا، مئے رائٹس ایں، ما کہ مزید کار کت نہ کناں، تو ما اینا داشت کتی واسطہ نہ کناں۔ تو اے وجہ چہ ریٹائرڈ سک باز کم بوگیں اور بھرتی سک کم بوگیں۔ جیسا 2015 بھرتی بوتا، آئی چہ پد انو دوبارہ ما 18 و بھرتی کتا اور سک کم 200 مردم۔ تو مطلب اے رنگ توکا ٹیچر ءِ شارٹیج مئے کرا، انتہائی شارٹیج۔ نہ صرف بلکہ مند ہائی اسکول ءَ گوشگا آیاں، مئے تیوگیں مڈل اسکولانی توکا آلموسٹ سے ٹیچر، چار ٹیچر۔ تو جسٹ گوشت کنے کہ مڈل اسکول ءَ کہ کلاسز اتکگاں ہشت آں، نوک کلاسز اودا ما چلائینیں، پرائمری ءَ بیسک ءَ چہ شروع کنیں، بلے ٹیچر اتکگاں سے آں، اے مینیج چون کت کنت؟ اے واسطہ ما لوٹیں سرکار ءَ گوں ہائر اتھارٹیز ءَ ریکویسٹ کنیں کہ اے ریکروٹمنٹ پالیسی استیں، ایشی ءِ سرا ریکنسیڈریٹ بکناں، ایشی ءَ را دوبارہ فارم بکناں، ایشی ءَ را کنٹریکٹ بیسا مارا ڈسٹرکٹاں اتھارٹیز بدیاں کہ شما کمیٹی جوڑ بکنے، کنٹریکٹ بیسا لوکل ہم بزورے۔ اے رنگ ءَ مئے اسکول سفر نہ کناں، پرچہ کہ ہما مردم ہما وی سی ءِ توکا نشتا، یو سی ءِ توکا کہ اودا آئی ءَ را زورے، الم آ اودا سرو کت کن۔ بلے ما ایشی ءَ را بجائے کہ ما تحصیل لیول ءَ زوراں یا ڈسٹرکٹ لیول ءَ زوراں، تو اے سچویشن ءَ ما انوں فیس کنگا ایں، اے سچویشن ءِ مین وجہ ہمیش انت۔ تو اے واقعی استیں کہ ہائی اسکول مند ءِ تو نام دیگا کہ اودا مئے کرا ٹیچرانی شارٹیج ایں، بلکہ ما گوشاں صرف ہائی اسکول نہ، مئے بازیں اسکولانی شارٹیج استیں فیس کنگا ایں اور انتظامی طور پر مارا شی چلائینگ سک باز مشکل پیداک ایں۔ اے وجہ کہ ہر اسکول کہ مارا ٹیچر بدے اور دومی اسکول ہمے زنگا جن کہ منی کرا ٹیچر مہ کش کہ ما آلریڈی سفر کنگا۔ تو اے سچویشن استیں۔ آئی ءَ دیمترا گوشت، ضلع کیچ ءَ 4000 ءَ گیش ٹیچرز انت۔ ضلع کیچ ءَ اسکول ءُ نودربر ہمے وڑا ہائی اسکول سورو، مند ءُ دگہ بازیں دمگانی ہائی، پرائمری، مڈل اسکولاں استاد ءِ ضرورت انت۔ زانگ بہ بیت، کیچ ءِ تہا ماسٹر ءُ ایم فل لیول ءِ بازیں نوجوان بے روزگار انت۔ گوشگ بوت، باید انت بلوچستان سرکار وانگجاہانی تہا نوکیں پوسٹ جوڑ بہ کنت تاکہ اسکولانی تہا استادانی کمی دور بہ بیت۔ عکس کش امجد مرادی وریا، سرپراز شاہ، تربت۔